انچو کہ دو روچ ءَ ما چیزکے چاہ بابل ءِ کسہ یا گدار ءِ ٹکر ٹکرکا پیش کت۔ واجہ خصوصاً واجہ ہوت برجان صاحب و کہ شمیم بہار صاحب و دگہ یک دو سنگت من سکین دگیں، دلبڈی دگیں کہ تو دیما جنزان ببے۔ چونکہ کار دنیائی ہم باز انت اور وقت ہم کم ایں، بلے چونکہ رمضان ماہ ایں، رمضان ماہ ءَ اگر چنانچہ باز مردم اے ماہ ءَ گوشی کہ ما سک تکلیف ایں، بلے من گوشت زاناں کہ اے ماہ ءَ یک سوگاتے سمجھاں، ثواب ءِ ثواب، کتاب بینی ءِ کتاب بینی و نبشتہ ءِ نبشتہ۔ وقت باز ایں۔ صبح چہ بگر تاں کہ 10 بجا، پدا بیگاہ ہمے ڈولا، شپا ہمے ڈولا، بانگواہ ہمے ڈولا، وقت، وقت باز ایں۔ نی باز ہمے پگر کنگا ات، گوشگا ات کہ آئی ءَ پہ ہمیشیا ہمے واسطہ وتا بے توار کتگ کہ آ چہ پاکیں رب ءَ گوں دل ءِ جہلانکی ءَ مدد و کمک لوٹگا ات۔ ایران ءِ آر و ایروپیں لشکر کہ دیم پہ بابل ءَ رادگ ات، مہتریں گوما گوں ہدا ءَ دل ءِ جہلانکی ءَ مدد لوٹگا کہ یا رب، مارا چہ اے لشکراں بپاریز۔ بلے آئی زبان گنگ ات۔ آئی توار چہ زبان ءَ در نیایگ ءَ ات۔ بزاں کہ چہ فارس ءِ ہخامنشی ٹک ءِ بادشاہ کوروش چو گرند ءَ گرندان ات، دیم پہ بابل ءَ رادگ ات۔ روچ پہ روچ مہتر گوما ءِ بے ترک و تواری ودان ات۔ ہمے ڈول مہلوک ءِ گریوگ و زاری ہم گیش بیان ات۔ ہنچش ہنچش ہشتر ءِ عبادت جاہ ءِ امام اشمیدی ءَ جار جت کہ او بابل ءِ نندوکاں، او بابل ءِ مہلوکاں، گوش بدارت کہ فرات ءِ دانائیں و گیبانی راز ءِ زانتکار، بزاں کہ گوما، نی گوما گوں شمارا ہچبر تران کت نہ کنت، پرچا کہ رب ءَ چہ آئی ءِ تران ءِ آٹی پچ گپتگ۔ اے جار چو تیر ءِ پیما مہلوک ءِ دلبند ءَ لگت۔ مہتر گوما ءِ مریداں گریوگ و زاری و ارس گواری کت کہ گوما، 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 مہتر گوما، پرچی تو چو بے توار ئے؟ السلام علیکم۔ بیا دیما روان بیں۔ بابل ءِ چات ءِ گدار ءَ دیما کنزینان کنیں۔ دعا کہ اللہ پاک منا ہمت و آٹی بدنت تاکہ من وتی اے کار کہ دستا کتا، سنگتانی گوشگ و سنگتانی سکین و سنگتانی کڈن ءَ رب پاک منا آٹی بدنت تاکہ من اے کار ءَ سرجم بکناں۔ بابل ءِ گیب ءِ زانتکار، گیبی زانتکار، اے کئے ایں؟ بیا چاریں باریں دیم ءَ رئیں۔ بابل ءِ دانائیں گیب ءِ زانتکار، کالدیا ءِ مستریں ہدا بل مردوک ءِ جاگیر ءُ وارث، راج ءِ دیوان ءِ کماش، بزاں پاک ءُ مہتریں گوما۔ نام ءَ یاد بکن، گوما۔ پاک ءُ مہتریں گوما کہ آئی ءِ شکلیں گپانی گوشدارگ ءَ مہلوک تنیگ ءُ شدیگ اتاں۔ ناگت ءَ آئی زبان چہ شیرکنیں گپانی تالان کنگ ءَ زبہر بیت۔ گوشے زاناں کہ آئی لنٹانی سرا بے تواری ءِ کبلے جنگ بیتگ۔ مہلوک پریشان ءُ حیران تاں کہ مہتریں گوماہ ءَ چی بیت کہ آئی ءَ وتی شیرکنیں گپاں چہ مارا بے بار کتگ۔